ہک نظم ہے سئیں، ݙو کڑیاں۔ کہ ہائے ہائے او ویلے نی بھلدے، جݙاں تھڳڑیاں ٻدھ کے کاناں تے بھا لیندے ہاسے کھکھریں کوں۔ جݙاں پہلی واری وستی وچ بس ہارن آن وڳایا ہا، اوں ساݙا مال ݙرایا ہا۔ جݙاں ٹوکرے لا کے ویڑھے وچ کئی چلکدیاں چڑیاں نپ نپ کے کوئی خاص نشانی لا ݙیوݨ، پچھ پٹ کے انت اݙا ݙیوݨ۔ اور ہائے ہائے او ویلے نی بھلدے، او چیک چہاڑا چلہے تے، پہلی روٹی میں کھاساں، ایں ڳالھ تے رولے ہوندے ہن، جݙاں سکھݨے چولے ہوندے ہن۔ سعید صاحب، ایں ڳالھ تے رولے ہوندے ہن، جݙاں سکھݨے چولے ہوندے ہن، جݙاں ہین خزانے پلوں وچ۔ او لک چھپ، لک چھپ کھیݙدے ہوئیں، کݙی لکݨا نال کلہوٹی دے، کݙی تاک دے اوڈھر لک ویݨا، ساہ سک ویݨا۔ جݙاں پوہ دیاں لسیاں کھمڑیں وچ کوئی پینگھ فلک تئیں آوے ہا، ساݙی تاڑی پینگھ تئیں ویندی ہئی۔ او رات دی ماء دے ݙر کولوں ساݙے شام توں پہلے سم ویݨا۔ اور ہائے ہائے او ویلے نی بھلدے، او ویلے کیویں بھل سڳدن؟ جݙاں آکھیا ہا استاد ساکوں، چلو تختیاں چاؤ، املا لکھݨا ہے۔ میݙی مس کونہی، میں رنا ہم، میݙی ہنج کوں پونجھ کے تیں سانول ݙو پڑیاں میکوں ݙتیاں ہن۔ تیݙے ݙو پڑیاں میں حالیں تئیں مخمور قلندری ݙیوݨیاں ہن۔ اور پاڳل پاڳل چہرے والے، نہ خیمے نہ دیرے والے، رتے رتے اکھیں دے وچ نہ کوئی خواب نہ آساں ہوندن، سینے وچ ارداساں ہوندن۔ کھنڈیں کھنڈیں زلفیں دے وچ تھوڑی تھوڑی مٹی بھر کے، بے ترتیبی کنگھی کر کے، لکیاں لکیاں ڳلیاں ڳولوں، ڳلیاں دے وچ تھلیاں ڳولوں۔ سڑکاں سڑکاں ساریاں سڑکاں، جھݨکاں جھݨکاں جاڳدیاں جھݨکاں، اساں لوک نشئی مخلوق ہیں، ٻئی مخلوق۔